ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ናይ ስራሕ ምብፃሕ ንምፍፃም ሎሚ ንግሆ ናብ ሃገረ ቀጠር ገይሹ። ፕሬዚደንት ኢሳያስ ከተማ ድብሓ ኣብ ዝኣተወሉ ሚኒስተር ባህልን ጥበብን ዶክተር ሓምድ ቢን ዓብደልዓዚዝ ኣልከዋሪ ኣብ ኣህግራዊ ማዕርፎ ነፈርቲ ተረኺቡ ተቐቢልዎም። ፕሬዚደንት ኢሳያስ ኣብቲ ሃገር ኣብ ዝፀናሐሉ እዋን ምስ ኣሚር ሃገር ቀጠር ሸክ ተሚም ቢን ሓመድ ኣልሳኒ ተረኺቡ ኣብ ምዕባል ክልቲኣዊ ዝምድና ንክልቲአን ሃገራት ዘገድሱ ጉዳያትን ከም ዘተዩ ተፈሊጡሎም። ኣህጉራዊ መዓልቲ ህፃናት ሎሚ 6ተ1ሳስ ነቲ ዓለት ብዘንፀባርቕ መሰናዶታት ብደረጃ ሃገር ኣብ ከተማ ኣስመራ ብድምቀት ተዘኪራ። ኣብቲ ዝተፈላለዩ ሰበስልጣን መንግስትን ግንባርን ከምኡ ውን ሓለፍቲ ሃገራውያን ማሕበራትን ወከልቲ ኣህጉራውያን ውድባትን ወለድን ዝተረኽብሉ ስነ ስርዓት ሚኒስትር ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣቶ ካሕሳይ ገብሪ ሂወት ኣብ ዘስምዖ ቃል ሕብረተሰብ ኤርትራ ምእላይን ናብዮትን ቆልዑ ዘርእዮ ሓልዮት ልዑል ምዃኑ ጠቒሱ ምትእታው ዘመናውነትን ፅልዋ ዓውለማን ንቆልዑ ብኣሉታ ስለ ዝፀልዎም ፀንሐ ያታዊ ኣገባብ ኣተዓባብያ ንኸይብረዝ ሕብረተሰብ ብሓፈሻ ወለድን መምህራን ድማ ብፍላይ ንጭዋ ኤርትራዊ ባህሊ ኣብ ምስጋር ብዝሓይለ ክሰርሑ ኣዘኻኺሩ። ኣብ ቆልዑ ዝግበር ወፍርታት ኣርባሒ ዝበለ ሚኒስተር ካሕሳይ ምርጋፅ መሰል ድሕነትን ምዕባልን ቆልዑ ካብቲ ድኽነት ምውጋድ ውሕስነት መግቢ ንምርጋፅን ብልፅግቲ ሃገር ንምህናፅን ዝካየድ ንጥፈታት ተፈልዩ ዘይረአ ሃገራዊ ዕማም ምዃኑ ብምሕባር ንቆልዑ በቲ ቕኑዕ መንገዲ ንምእዛኖም ሓያል ስራሕ ከም ዘድሊ ስሚር ኣሎ። ወኪል ማዕከን ህፃናት ውድብ ሕብራት ሃገራት ዩኒሴፍ ኣብ ኤርትራ ዶክተር ሱሌማን ብራይሞ ብወገኑ ህዝቢ መንግስትን ኤርትራ ኣብ ምርጋፅን ምውሓስን ምስላት ቆልዑን ዘካይድዎ ዘለዎ ፃዕሪ ብኣድናቆት ድሕሪ ምግላፅ ውድቡን ድሕነትን ምዕባልን ህፃናት ምስ መንግስቲ ኤርትራ ብውህደት ይሰርሕ ከም ዘለዎ ረጋጊፁ። እቲ ፅምብል ንተራ ስድራ ቤት ኣብ ምእዛን ደቆም ዘንፀባርቕ ባህላዊ መደብ ከምኡ ውን ነቲ ዕለት ዘንፀባርቕ ጭርሑታትን መዛምሩን ዘቃልሑ ተምሃሮ መዋል ህፃናትን መባእታን ዝተሳትፎ ሰልፍን ደሚቑ ነይሩ። 8ተ1ሳስ ኣህጉራዊ መዓልቲ ህፃናት ብደረጃ ሃገር ንመበል 23 ግዜ ብደረጃ ዓለም ድማ ንመበል 56 ግዜ ትዝከራላ። መንገዲ ኣየር ቀጠር ሓለፍትን ኣካየትን በዓል መዚ ሲቪል ኣቪሽን ኤርትራ ኣምባሳደር ሃገረ ቀጠር ኣብ ኤርትራ ከምኡውን ኣካየቲ ናይቲ መንገዲ ኣየር ኣብ ዝተረኽብሉ ሎሚ 5ተ1ሳስ ወጋሕታ ፈላሚ ስሩዕ በረርኡ ናብ ኣስመራ ኣካይዱ። እቲ መስመር ካብን ናብን ዝተፈላለየ ከባቢታት ዓለም ብመንገዲ ኣደብሓ ኮይኑ ዝርዝር ናይቲ ናይ በረራ መደብ ሎሚ ምሸት ኣብ ኣስመራ ኣብ ዝግበር ወግዓዊ ፅምብል ብወግዒ ክግለጽ ምዃኑ ተፈሊጡሎም። እቲ መንገዲ ኣየር ኣብ መርበብ ሓበሬትኡ ብዘርግሖ ሓበሬታ ግና እቲ ናይ በረራ መደብ ክልተ ግዜ ኣብ ሶሙን ዓርብን ሰንበትን ኮይኑ ምስ ዝመፅእ ዘሎ ጠለብ ተራእዩ ክውስኽ ከም ዝኽእል ኣሚትሎም። ምጅማር ናይዚ ኣብ መላእ ዓለም ኣስታት 140 መስመራት ዘለዎ በዓል 5 ኮኸብ መንገዲ ኣየር ቀጠር ንተሳተፍቲ ካብን ናብን ኤርትራ ተወሳኺ ኣማራፂ ከም ዝኸውን ይእመን። ማይ ካብ መሰረታዊ ጠለባት ሂወት እዩ። ስለዝኾነ ድማ ኣገዳስነት ምዕቃብ ማይ ርዱእ ይኸውን። ዝተዓቀበ ማይ ውሕሉል ኣገባብ ኣጠቃቅማ እንተዘይረኺቡ ግና ክሳራ ጥራይ እዩ። ክንዲ ዝኾነ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሃገርና ዝተሰርሐ ከዝነት ማይ ኣዋህሊልዎ ዘሎ ትሕዝቶ ብግቡእ ንምጥቃም ሕጊ ብምውፃእ ጎስጓሳት ክካየድ ፀኒሑ። ሚኒስትሪ መሬትን ማይን ኣከባብን ኣብ ዞባ ማእከል ዘካየዱ ዓውደ ዘተ መቕፀልታ ናይዚ እዩ። ብርሃን ዓንደ መስቀል ዘዳለዎ ፀብጻብ ስዒቡ ቐርብ እዩ። ኣብ ዞባ ማእከል ብዛዕባ ኣተገባብራ ናይቲ ብሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ዝወፀእ ኣዋጅ ማይ ዝዘተየ ሓለፍቲ ጨናፈር ሚኒስትርታት ኣመሓደርቲ ንኡሳን ዞባታት ማእከልን ካልኦት ኣካላትን ዝተሳተፍዎ ዓውደ ዘተ ኣብ ኣስመራ ተቓኒዑ። ኣመሓዳሪ ዞባ ማእከል መጀር ጀነራል ሮመዳን ዑስማን ኣውልያይ ኣብ ዘስምዖ መኽፈቲ ቃል ማይ መሰረታዊ ረቑሒ ንህይወት ንልምዓት ከዓ ስትራቴጂካዊ ጸጋ ምዃኑ ጠቒሱ ሃገራዊ ጠለብ ማይ ብቐጻሊ ዓቢ ስለ ዘሎ ኣድማዕን ውሕስን ምሕደርኡን ኣተዓቓቕብኡን ንምርግጋጽ ኣብ ኩሉ ጽፍሕታት ኣድማዕቲ ትካላት ኣጠቓላሊ መቆጻጸሪ ስርዓተ ምሕደራ ከምኡ ውን ውሁድ ውጥንን ናይ ልምዓት ስትራቴጂን ክዝውተር ከም ዝግባእ ኣስሚሩሉ።
ماجر جنرال رمضان اولياس عيبو حزبي نزلو صقاتات ماي بوحلنت كتقوملو بمزخخار تحت بايتاو ماي ابغبو معلان موعل تنديفو زول اواج ماي نمتكبر تراناي كلهم زملكتهم اكالات كعزز اتحساسيبو ا منستري مريت ماي ناكبابن وانا دايركتور كفله هابت ماي اتو مبراتو ياسو ابزهابو مبرهي هاجرنا او كفله سهارا زو بافريكا سلتركب مستر واحد ماي زلوونن قصال حادغا درك زن صلالوونن هاجرات كم تقصر بمتقاس حادي كاب قدامنطات منغستي ارترا ابل معات ماي نخلو صلات زخون وحسن قصالنت زلون قرب مرغغاص مخانون بعتوب يسرحلو خم زلون ابرهيو كاب علاماتات تخفلي صقاتات هابت ماي هاجرنا متونن عينوتن ببوتان غيزين مصنع نقحات اطاقما محترا ماي معباي هابت ماي كاب من قلقال مبخان مبكالن مكلخال معري زرقحي زلاقب زخون أقباب أطا أمام الرقاقات كوموين بزعبا قداس النت ماي أبتعنا لمعتن أكابن أفلو تهزب معباي أقمسا من معبالن كام زخوني أبتع عود زيتي تحبيرو تساتفتي نعواج ماي قزري ميتون سوسان كلتن إزبار كلتشين عسرتن ببعن كتساتو دحر مرأي فقودو بزي فقات زقواتو زلو عيلاتات مكتيخ قبار اللوم هزبي أبتع ماماي وحلل نخخون ترام محدارات كعزز ادمعن وحسن محدارا اتعاقبان معلان صقاتات ماي نمرغغاتن نممعبالن نقو حزباو تساتفو كدفعلو تلابيوم لو معمت بزنبرت بقزر جهن متأنن زنبرو كرامات أب سفل عليك بابي تاتا غرناس تهان تسكا زنت ماي كين يومو حاس قرب ماين سبن تريتن أب مدن فعل معته وجرادين ونزين عقابرك توي قبرالون تغمات رورا نوزوا نقفاون تتكمت نايز رفحا خوينا مهلاو ميقل تلو وكيل إرينا بزوا سمينا وقايح بحري هرمون مكونن زردالو زبزاب ناصر يوسف كغربايو أبروران وزوبان أغفاسن جروتات بمعقازتهان صديقاتات الرهياتاتن نصفحاون تحت بايتاون مايت خبابي بمهبتام أب موحاس ستماي هزبن تريتن كومون مصنع أول معات أبركتو أناقو لحي متسخن زلون برت قليتهم وكل جنفر منيستر حرشا أب بغلا من إسي أدم محمد عثمان نيرينا بزهابو حبريتام أما محدارات كباب بغلان ماريتن لعلي أربعة كزنت مايكم تسرح بمحبار دبتن مكلخالن ماين حمدنا يتخباب نمرقائن هزب قدم أربعة عامتاز جمهور ما أتوتاو نتفتاز بستو ودب ملكع يعطل كم زولا بريهون نادم عن الزكاية الزولو لمعاتاو نتفتاز كوماو تصادفو والساني يزبلا محدار من محدار كباب ماريت أتو علي محمد أما أكاب ماين حمدن بوحد وصائتات وصائتاو عيو خم تسالتن يسالت كم زولون تقيسو بتوفاينت نزساتف زولو هزب أمسجينون ماين مقرات كساب شوعات ساعاتات نبت أهرازو بعن سباب دوغن أقمال ناتوغو عزو خبيت شقر كم زحلوفو زغولوز أطوم نبرتي لومي بوشت أوا عقمم زهانتوغن كزنت ماي أخول تحوستو أكيبن بمهلاون شقروم كم التقاللة قليتوم أبستفل عليها قراز قموتو زيقاتات زو نونو فلتقتن مويان نواتن أبي معلان ربحان هقرو من هزبو من نموعال واترو هردق مسبوليوم إزر ما مرأي زلوم فقرن تبقم تأسارنيوم كم أكل نايزي إرتروان تقماتو دينمارك نجنفر منيسر تمرت زبادوب ناين ناو تتمرت حقز غيرو مالو وكيل إيرنا بزبادوب عقبا مكيال تسفى يوحانس نزردالو تصابصاب فوين فوتسوم كتغرويان ኤርትራ ተማቶ ዴንማርክ ንጀምፈር ሚኒስትር ትምርት ዞባ ሩብ ናይናውት ትምርት ሀገዝ ከምዝላኹ አብት ዞባ ሐላፍ መሰረታው ትምርት መምርት ወልደ ኢብራሂም ሐቢሮም ቶም ዘጋታት ካብ ቅድም ሸዋት አመት ጀሚሮም በብግዚኡ ዝተፈላለየናውት ትምርት ክልኡ ከምዝፀንሑ ዝጠቀሰ መምርት ወልደ ሎም አመት ብፍላይ ካብ ቅድመ ትምርት ክሳብ ካልኣይ ደረጃ ዘገልግል አስታት 1000 መናብር ሰደቃታት ሰሌዳ ሙርኩስ ስንኩላን ካልኣናውት ከምዝላኹ እትስተላከ ድማ ንስ ተፈላለየ አባተ ትምርት ተዓዲሉ አብ አገልግሎት ከምዘው አለብሪው ዳይሬክተር መባታ ቤት ትምርት አብደላ ጎና ፍርመን ደፈራ መምር አብደረዛ ሳልህ አብዛሃቦሪቶ ቶም ዜጋታት ቅድመ አመት መስታ ቤት ትምርት ምትሕጋዝ ከምዘጀመር በመዝካር ዛጊስ ተላከ ሀገዝ ድሮ አማዓላ ከምዘው አለን ህጥረታታ ቤት ትምርት አመምላ አበርክቶ ከምዝ ገበረን ገሊቶም ሀገራው ማህበር ሀርብኛ ስንኩላን ኩናት ኤርትራ መናባብሮ ስንኩላን ምህያሽ ዝካየ ጻርታት በአድማዓነት ምስለሳል ዘዓለ ማውደ ዘተ አብ ሃይኮታ ቃኒዑ አብ ታውደ ዘተ ማህበርና አባላቱን ምጥያስ ከገብሮ ጸንሐነት ፈታት አመናባብሮ ስንኩላን ኦታው ጽይት ከምጽ ምጽንሑ ከተቀሰንከሎ ንዚያዳ አድማዓነት ተወሳኽ መጽናዓት ከምዘድለ ተሐቢሮ
حلف تهدسون موحد ناتو عند مريم جبر خريستوس هذا اسمه قال لتمحبر من نابرو نايتهم أبستفل على خوابيتات هاجر زركوا أبلاتهم محيش تفل على جنزباون عين تهون مد الجاف كجبر مثل حب المحبر قال لها بتزوها الحجزات مس عين سنكل ناتك أم تسانب زي من بارو جنها جوافات كم زن بارو تقيسو أم تسأل نفسه كيف سنكل مس عين سنكل إنه سانة دجاف زركوا لبيتان مفتاري سرح لهم زل رديوم حلافیت مکتال دکنستیو سنکولان کینات ویزرو آلبات کو بگدا سنکولان به حافظه دکنستیو ما بفلای کجات مام نزخیل محور آوت سجمات آب جمت متهو مسجاتات کو آبیم سان حجزات مجبور کدام نتوهایی تکبر من لوقلیت آم حلاف محور حرب نیا سنکولان کینات ایرترا آب زوا گش برکا آتو شمندی ول دگرگیس بوجانو سنکولان زگبرو حجزات نول ک آوت عرم زرعن کابت سباین نزگلا گل نخون سنکولان ود آبیم کحیلو خم زگبا اسمیر لوم أكيد سرح محدار نزبه هاي كتاة وأرجع مبراهته بجدو سنكلان كم كلو تأكلات حبر السب سريحهم من نوابرهم كم حيشون أفرينتهم كعبيون كم زخولو تجنزيبهم نزجبر لهم دقفن حجزن بعد معنة تدقيمهم أرأيا كفو متلابيهم حزبن تمهارون نوس زوباتات تسنين هايكوتان عبد تحتري غافان كوتمو عبد زلم عزلو بروجيكت حرشا ما تتاوي سراح يكايد لوم اكايد سراح بروجيكت تاتو حقوس ملس نيرن ابزابو حبريتا عبد زوان زي عبد بروجيكت بكرامات زلمع استاد سلستم ايتن حمسان هكتار عبد درجة مقنا كمزر كبتغيسو قون قون زي بناقحن تبتابن احملتن كتاليا مدبي انسسان نمل مع سلسة زول عمام تبقي قدسل مهلاو قليتم نسو حبريتو حزبن ات بروجيكت و وان النتو مخانو امينو مع التاو كلتم ايتن حمسان نبرتي سومنا ودما حدش حنا اربع تم ايتن تمهارو نوافرو اب معزاد مخص كواسن مزحيني نتفو خمز الوار ديوم حلاف مكتتال من محدارات كبابين وزوبات سنة اتو تسفا مكال من قستاب بوغنو تسرح بهزبن هزب بمخانو بلعل ستافي تكبر كمز الله حبيرون ابتو فراس تساتفو تمهارو ابزهابو ريتو اتمدب نتي اب كبابي ام از سالت زلو حرشاو لمعات باكال نمر اي كمز حقزون بمحبار اجامون بمبركاتهم حقوس كمس تسمعهم قليتهم زينات هاتو تهاجريكم كتكاتاتو لسانيكم زخوركم تكاتاتلتي دي حرزة حاتزار مساقاقري زينات هاتو صحيحنا لكم كن ملسينا مكتالكم كتسولو داكيمنا بخيرو نعدم